محفل مہمانان گرامی کو میرا سلام اور تمام بچے اسٹوڈنٹ کو میرا پیار۔ اور فیصلہ اب آپ خود کر لیں، اردو سرائیکی دونوں زبانوں میں میں لکھتی ہوں کہ مجھے سرائیکی سنانا چاہیے یا اردو؟ سرائیکی۔ جی، ہک انقلابی نظم ہے جیڑھی کہ میں تساں ساریں دی نذر کریساں۔ اساں ایجھے دور اچ راہندے ہیں جتھاں کہیں کوں کئی شے نئیں بھاندی، اکا بلبل نغمے نئیں ڳاندی، انسان کوں نفرت پئی کھاندی، جتھاں الٹی گنگا پئی واہندی۔ جتھ مالھی باغ اڄاڑ ݙیوے، منڈھوں تھیاں فصلاں ساڑ ݙیوے، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ جتھاں بدلے روپ ہواواں دا، جتھ ماݨ نہ ہووے چھاواں دا، نہ ہووے اثر دعاواں دا۔ ساکوں ݙر ہے پکیاں فصلاں دا، کیا بݨسی نویاں نسلاں دا، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ جتھ ماء دی نہ توقیر ہووے، جتھ پیو دا حال زہیر ہووے، جتھ وکدا روز ضمیر ہووے، ہتھ ݙاڈھیں دے تقدیر ہووے۔ جتھ کھوہیں ہا بھرا تھیون، جتھ بھیݨیں وی رسوا تھیون، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ اساں ایجھے دور اچ راہندے ہیں، جتھاں عزتاں وی لیلام تھیون، جتھ شرفا وی بدنام تھیون، جتھ ݙاڈھیں نال سلام تھیون، سر اٹھن قتل عام تھیون، جتھ ہر رشتہ پامال تھیوے، جتھ سستے خون دی ڳالھ تھیوے، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ جتھ نہ کوئی آر ویار ہووے، جتھ نہ کوئی آر ویار ہووے، جتھ دھی دا نچݨ وپار ہووے، جتھ پیریں وچ دستار ہووے، جتھ ٻولݨ دی نہ جا ہووے، سچ آکھݨ سخت گناہ ہووے، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ حق منگݨ والا رل ونڄے، انصاف کوں منصف بھل ونڄے، بن جرم دے پھاہی ٻل ونڄے، جتھ اٹیاں بھا کوئی تل ونڄے، جتھ ہر شے دا بحران ہووے، جتھ ٻہوں اوکھی گزران ہووے، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ اور جتھ روز لٹیندا ݙاج ہووے، جتھ بے شرمی دا راج ہووے، جتھ ایجھیاں رسم رواج ہووے، جتھ بھیݨ دی بھیݨ پہاج ہووے، ݙینہہ ݙسدے کالی رات وانگوں، جتھ زندگی ہے سکرات وانگوں، اساں ایجھے دور اچ راہندے ہیں۔ اور ساکوں ایجھیاں دور ضرورت ہے، ساکوں ایجھیاں دور ضرورت ہے، ہووے تقویٰ رب رحمان اتے۔ ڈاکٹر صاحب، تہاݙی خوبصورت گفتگو دی نذر کہ ہووے تقویٰ رب رحمان اتے، کرو عمل پاک قرآن اتے، احسان کرو ہر جان اتے، اے فرض وی ہے انسان اتے۔ ہر باغ دی ٻوٹی کھل پوسی، مائیں مار کے منزل مل پوسی۔ ہݨ ستی سوچ جگا چھوڑو، نفرت تے بغض مٹا چھوڑو، بدلے دی ریت بھلا چھوڑو، کر نسلیں نال وفا چھوڑو۔ ساݙیاں پکیاں فصلاں بچ پوسن، ساݙیاں پکیاں فصلاں بچ پوسن، ساݙیاں وڳڑیاں نسلاں بچ پوسن۔ ساکوں ایجھیاں دور ضرورت ہے، ساکوں ایجھیاں دور ضرورت ہے۔ سلیم بھائی، کہ دل میں مچل رہے ہیں ارمان کیسے کیسے، دل میں مچل رہے ہیں ارمان کیسے کیسے، ہیں مہربان آپ کے احسان کیسے کیسے۔